حسان نمت يا اخو؟ انا كنت عارف ان هلاقيك صاحي، وكيف يجي لك النوم بعد اللي حصل لنا ده؟ يا ما حذرتك يا اخوي من دخلة والد البنداري علينا بيتنا وخلطته على ولدك مناع من وهم صغار. كيف يا ناجي؟ كيف احمل بنتي وحدها الذنب؟ ما دام الغلطة غلطتي من الاول. يعني ايه؟ بدك تسمعها اياك؟ لا، ودي تاجي دي؟ بدك الناس يقولوا يا كبير انك طرمخت على شرفك؟ احنا عنينا اتكسرت يا كبير، ومفيش اي حاجة ترد هبتنا دلوك الا جت للبت دي وغسل عارها. واحنا كنا فين لما فتنا كل ده؟ مرتك وامها غفلوا عنها كيف؟ البت لما بتعشق بتستغفل اهلها حتى لو كانوا واقفين عليها زنهار. ليه؟ ليه يا بنتي يا حبيبتي تعملي فيا كده؟ ليه تفوتيني بين امرين كل واحد فيهم امر من التاني؟ اقتلك ويتحرق قلبي عليكي، ولا سامحك واعيش مع عارك العمر كله؟ عارها يتغسل بدمها ودم اللي غواها. اسمع يا حسان، تعليق بقتل نسمة، وانا هقتل همام ولد الكلب ده حتى لو كان نايم في حضن عروسته. ما اقدرش يا ناجي، ما اقدرش يا ناجي، ما اقدرش اضرب قلبي بنتي بالسكينة، ما اقدرش، ما اقدرش. عذرك، عذرك اخوي، انا هتكفل بالاتنين، هقتل نسمة وهمام، وقسما بالله العظيم ما هيعيش بعدها يوم واحد. ليه يا بنت اختي؟ ليه؟ ليه تفوتي روحك للشيطان وتخلي الخراب يحل علينا؟ كتاب الله ما طال مني حاجة. شافوك يا بنتي عند العين وانتي في حضنه. كتاب الله ما كنت في حضنه، كلهم كدابين، وكتاب الله يا خالة كدابين. بس اللي يشوف بيشوف بعين الشيطان، والشيطان صور له. والله ابدا، ده الحاجة الوحيدة اللي مسها فيها كانت يدي، ساعتها قلبي كان هيوقع. لكن عشقتيه يا بنت حسان واستغفلتينا كلنا. بتحلل نفسك يا عمي وتحرموا علي. انت نفسك عشقت خالتي قبل ما تتجوزها، وهي حكت لي. واه، هتقلبي عليا بنت وجيده؟ اقفل خشمك يا بت، خالتك دي اشرف من الشرف، خالتك دي بنت عمي ومتربيه معاي، ما كانش فيه اللي يمنع جوازنا، وعشق الحلال ما يجيبش العار، مش من عيله غريبة وعدوتنا. يعني انا كل ذنبي اني صدقت ابوي لما قال لي انه هيخلي النجع كله عيله واحدة. طولة لسانك وغباوتك وجلع اخوك فيك دول هم اللي جابوا لك الكافيه وجابوا لنا العار. لا يا عمي، انا شريفه يا عمي، انا شريفه وعفيفه، وذنبي في رقبتكم. وهي البت الشريفة العفيفة تعمل اللي عملتيه برضك؟ ده مفيش بيت في النجع كله الا وجايب سيره فضيحتك، ومفيش حاجة هتمحي العار ده الا دمك. اقتلوني يا عمي، اقتلوني، اقتلوني وخلصوني. قومي معايا يا عديله، قومي دلوك، الصباح رباح والمكتوب مكتوب. قومي يا عديله، قومي معاي، قومي. اسمع يا زرزور، قول لابوي مناع بيقول لك اياك تمس نسمه بأمارة الأرض الجديدة، وهات نسمه وجبني عند محطة القطر، أنا هاخدها تعيش عندي. قول له ما حدش هيعرف إنها عايشة عندي. الله، إن شاء الله يقول قتلها ما يهمنيش، المهم تقابلني عند محطة القطر الساعة 7. سلام. إيه التخلف دي؟ وادي يا حصاوي. نعم يا مناع. لفين الهدوم دي؟ انجز. وانت رايح فين يا مناع؟ احنا عندنا شغل في المزرعة كتير. مليك الصالح، اي حد بكره يسأل عليا في المزرعة قول له لسه ما عودش من البلاد بره. طب دي ومفهومه، بس اللي مش قادر افهمه زين، هو انت ابوك عايش ولا ابوك ميت؟ هو ده بس اللي ما قدرتش تفهمه. هات الجزمة يا جزمه. انا كان بدي بس اعرف عشان ما اقعش في الغلط. طول ما بتسمع كلامي مش هتوجع في الغلط. طب يا حصاوي. نعم يا باشمهندس. اياك تنقل اي كلمة بره، فاهم؟ يمين بالله هقطع رقبتك. حاضر. سلام. سلام. اكتمي اكتمي يا بت، اكتمي، اقفلي خشمك خالص. احب على قدك يا عمي، احب على قدك، ما تكتمنيش، سيبني اعيش واعيش قدام تحت رجليكم كلكم العمر كله والله العظيم، سيبني. اكتمي يا بت، اياك اسمع لك صوت، اكتمي. يعني هتقتلني دلوقتي يا عمي؟ لا، مش هزفر البيت بدمك. طب سيبني اتشاهد. البس ايدي، اوعاك يبان لك ضافر. يلا معاي، قوم يا بت والبس ايدي، البس ايدي. حاضر حاضر. عطشانة يا عمي، رجلي اشرب زي الحطب. خدي تسممي، تمشي جنبي ساكتة، كفاية عليك كده. يلا قدامي يا بنت، قدامي. خلاص خلاص يا ناجي، ساعتها جد وما عايزش اتأخر. سامحني، أحب على قدك تسامحني، أنا خايفة عليك، خايفة عليك من عذاب ربنا. هتقول قتلتني ليه؟ أنا شريفة وعفيفة، والله العظيم شريفة وعفيفة. هتقتلني عشان تسكت الناس يا بوي؟ خدها من قدامي، ما عايز حد يشوفكم، كفاية فضايح. أحب على يدك، أحب على يدك يا بابا، فوتني فوتني أشوف أمي وإخواتي. غوري غوري من قدامي، ربنا يسامحك، غوري. هترتاحي، قومي معاي. ارحمني برحمتك يا رب، ارحمني برحمتك.